پدا ہر یک عملے ءَ را یک میدانے و یک مقصدے و یک جانے ہست کہ آ گندگ و پیش دارگ بی۔ چہ تمامیں عملاں اللہ ءِ حکمانی کہ مئے سرا ہستنت و کاینت و ما آیانا انجام دیں، عملے کہ آئی دمان پہ دمان ما آرا پیش داریں، آ نماز ایں۔ پنچ وقت نماز، چہ اے وقتا تا دومی وقتا، چہ اے وقتا تا دومی وقتا، صحبا شروع، عشایا تمام۔ من گوشاں خلاص۔ چی کہ پدا اگر زندگی بو، صحب کہ پدا ات، پدا شروع۔ اے وقتی ہنچو اندازہ بجن و ہمے پیم سرپدی لوٹی مردمارا کہ چہ ہر نمازے تا دومی نمازا درمیانا اللہ رب العزت یک گنجی پہ انسانا پچ کرتا و ہمے عمل کہ اے نمازا پر نمازا انتظار، اے وت یک بلاہیں اجرے سبب بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں فرمانانی تہا مارا ہمے ہم ترغیب رسی کہ اے نماز پر نماز وقت انتظار کنگ و وداری بوگ کہ کدیں بانگ بیت من برواں مسیتا، اے وتی دین محکم دارگ ایں۔ و ظاہر ایں، و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے مارا فرمان کرتا کہ کسے کہ نماز قائم داری، آئی بزاں وتی دین محکم داشتہ۔ و کسے کہ نماز تہا سست ایں یا پائبند نہ ایں، آئی وتی دین لومبینتا۔ تو الحمدللہ کہ مسلمان زندگی تمام ہمے عملانی تہا گوزیت و آ ہمدا ہمے اندازہ دلگوش ایں کہ آئی و ہمے نماز جند عمل چقدر نیکیں گون درمیانا، یک وضوے، آئی چقدر فضل و فضیلت و اجر و ثواب، یک غسلے، یک پران، حتی اذان، مسجد طرفا پہ نماز روگ، ہر یک گامے و ہر یک قدمے چے چے اجر و مز اللہ رب العزت نبشتہ فرما۔ اے پیما نماز عمل اللہ رب العزت پہ بنی آدم ءَ یک انچیں خیرے و برکتے و انچیں فضل و اجرے کرتا کہ بعضی روایت اے چیزا ہم پیش دارن کہ نمازی مردم اللہ ءِ حفظ و امان ءِ تہا ایں۔ اللہ ءِ حفظ و امان ءِ تہا ایں، ادا ہم اور آخرت ہم۔ اللہ ءِ حفظ و امان ءِ تہا ایں، ہمے پیم کہ آ ادا ہنچو اللہ ءِ رضا ءِ کار و راہاں پائبند بی کہ پہ سلامتی وتی منزل ءَ روت و رسی۔ ادا ایوکا انسان ءَ را جان ءِ خطرہ نہیں، چہ یک دشمنی ءَ کہ جاہے پلیتی، جنتی، کشیتی۔ انسان ءِ مستریں خطرہ ایمان ءِ خطرہ۔ اے ڈاہ و بیم کہ آ چشیں راہے و جاہے و چشیں حالتے ءِ تہا گرفتار مہ بی کہ عاقبت و انجامی بہ بیت جہنمی بوگ، چہ اللہ ءِ گنجیں رحمت و نعمتاں بے بہری۔ و پدا اے بنی الاسلام علی خمس کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا فرمان کرتگا، اے پنچ بنیادی ستون و ڈیکیانی تہا پدا فرمان کہ الصلاة عماد الدین، بندری ڈیکی پدا نماز ایں۔ تئی دین ءِ مضبوط دارگ ءِ ڈیکی نماز ایں۔ کسی کہ نماز ہا، آرا دین ہست۔ لا سهم في الإسلام لمن لا صلاة له، أو كما قال عليه السلام۔ کسی کہ نماز نہیں، آرا اسلام ءِ تہا بہر و حصہ نیست۔ و کسی کہ نماز پائبند ایں، آئی وتی اسلام گوں پائبندی ءَ داشت۔ تو انشاءاللہ العزیز، مئے و شمئے بحث و گپ و گال دیمی دیوانانی تہا انشاءاللہ نماز و آئی معاملات و آئی احکام و فضائل و سعادتانی بابت ءَ بیان بنت انشاءاللہ۔ و چونکہ مئے اے درس در اصل یک تعارفی، پجاری درسے، اے عظیم الشانیں کتابے۔ و وتی عزیزیں وانوک و وتی عزیزیں راج و قوم و وتی ملک و ملت ءِ مئے پلگدیں بچ و مئے شہناز و شاہی تبیں مات و گہارانا اے یک کسانکیں سرپدی یے، معلوماتے دئیگ ایں۔ تو انشاءاللہ العزیز کہ ہمے معلومات و ہمے سرپدی ءِ اے راہ و رہبند و اے سفر ءِ تہا مئے راج و مئے ملک و مئے قوم انشاءاللہ گوں ما ہمراہ بیت و چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں حدیثانی اے مبارکیں کتاب ءِ وشیں جاور و حالت و تاماں انشاءاللہ اللہ پاک آیانا وژنودی دنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.